ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 6-ئاينىڭ 27-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ قىلىدىغان بولساق، ئەتە 28 جۇڭگو كومپارتىيەسى شياڭگاڭ دۆلەت بىخەتەرلىكى، يەنى خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇن لايىھەسىنى يا قانۇننى ئېلان قىلىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن تۈنۈگۈن سىلەرگە كۆرسەتتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كېڭەش پالاتاسى ئىككى خىل قانۇن، ئىككى تۈرلۈك قانۇن ماقۇللىدى. ئۇنىڭ بىرى شياڭگاڭنىڭ، خوڭكوڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش قانۇنى، يەنە بىرسى سۈرۈشتە قىلىش قانۇنى، يەنى خىلاپلىق قىلغۇچىلارنى خوڭكوڭدا بولسۇن، جۇڭگودا بولسۇن، سۈرۈشتە قىلىش قانۇنى. بۇ ھازىر 28، 27. بۈگۈن ئەمدى سىلەرگە سۆزلەيدىغىنىمىز 28گە بىر كۈن قالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى 25-كۈنى بۇ قانۇننى ئىمزالاپ بولدى. ۋەزىيەتنى شۇنىڭدىن كۆرىسىز، ئاخىرىدا سۆزلەيمىز، ۋەتەنداشلار، سىلەر بىلەن بىللە. مەن تۈنۈگۈن تەييارلىغان، لېكىن قېلىپ قالغان بىر لېكسىيەم بار، ئۇنى سۆزلەيمەن. ئۇنى سۆزلەپ بولۇپ، ئانىڭدىن كېيىن ۋەتەنداشلار بىلەن شېرىكلىشىمىز، ۋەتەنداشلار. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى شى جىنپىڭ ستالىننىڭ ۋارىسى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى مۇنداق كۆرسەتتى. شى جىنپىڭ ستالىننىڭ ئىزباسارى. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىنىڭ تۇرمۇش شەكلىگە ئاللىقاچان تەھدىت پەيدا قىلدى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روبېرت ئوبرېن، روبېرت ئوبرېن ئەپەندى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى چىسلانىڭ 24-كۈنى سودا ساھەسىدىكى داھىيلارغا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى ماركسىزم لېنىنىزملىق پارتىيە. سېكرېتارى شى جىنپىڭ ئۆزىنى ستالىننىڭ ئىزباسارى دەپ ھېسابلايدۇ. دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى ئوربېن مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ تۇرمۇش شەكلىگە تەھدىت پەيدا قىلغانلىقىنى ئاخىرى تونۇپ يەتتى. ھەرىكەت قوللىنىپ، بېيجىڭنىڭ ئىدېئولوگىيەلىك ئىدىيەلىرىنىڭ تارقىلىشىنى چەكلىشىمىز لازىم. روبېرت ئوبرېن دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە مۇلايىم، يۇۋاش، ئاق كۆڭۈللۈك بىلەن مۇئامىلە قىلىدىغان دەۋرلىرى ئاللىقاچان ئۆتۈپ كەتتى. ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭ رەھبەرلىكى ئاستىدا جۇڭگونىڭ پائالىيەتچان تەھدىتلىرىنى تونۇپ يەتتى ئامېرىكا خەلقى ھەمدە جۇڭگونىڭ بىزنىڭ تۇرمۇش شەكلىمىزگە پەيدا قىلغان تەھدىتلىرىنى تونۇپ يەتتى. دۆلەت مەسلىھەتچىسى، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن مۇنداق كۆرسەتتى. جۇڭگو باي بولۇشقا ۋە كۈچىيىشكە ئەگىشىپ، بىز جۇڭگو ئەركىن دۆلەت بولۇپ قۇرۇلىدۇ دەپ قارىغان ئىدۇق. بۇ چوڭ يۈرەكلىك بىلەن قىلىنغان ئامېرىكىچە خىيال ئىدى. بۇ خىيال بىزنىڭ ئەزەلىي ئۈمىدۋارلىقىمىزدىن ۋە سابىق سوۋېتلارنى ئاغدۇرۇپ ئۈستىدىن غەلىبە قىلىش تەجرىبىلىرىمىزدىن، سەرگۈزەشتلىرىمىزدىن كەلگەن خىيال ئىدى. كۆڭۈلسىز بىر تەرىپى شۇ بولدىكى، بۇ ھۆكۈم بىزنىڭ تولىمۇ ئاق كۆڭۈل ئىكەنلىكىمىزنى ئىسپاتلاپ كۆرسەتتى. بۇنداق ھۆكۈم قىلىش ئامېرىكىنىڭ دىپلوماتىيە تارىخىدا 1930-يىللاردىن بېرىكى ئەڭ زور مەغلۇبىيەت ئىدى. ھۆرمەتلىك ۋەتەنداش، بىز نېمە دېدۇق ئۆتكەنكى لېكسىيىمىزدە؟ گىنگرىچ، سابىق پارلامېنت باشلىقى گىنگرىچ 80 يىللىق تارىخنى ۋاراقلايمىز دېگەن ئىدى. بۈگۈن يەنە بىر كەلتۈرۈپ قوياي، كەچۈرۈڭ. ئەمدىلىكتە دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن نېمە دەيدۇ؟ 1937-يىللاردىن بېرى، 30-يىللاردىن بېرىكى ئەڭ زور مەغلۇبىيەت ئىدى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان 100 يىللىق تارىخىي جەرياندىكى مۇئامىلىسى بۇ بىر مەغلۇبىيەت ئىدى، دەيدۇ. ئوبرېن، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن جۇڭگو كومپارتىيەسىنىڭ غەيرىي قاراشتىكىلەرگە زەربە بەرگەنلىكىنى تەنقىد قىلدى. 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلارنى قايتا تەربىيەلەش لاگېرىدا سىياسىي مېڭە يۇيۇشنى قوبۇل قىلىشقا مەجبۇرلىدى. ئوخشاشلا جۇڭگو چېگراسىنىڭ سىرتىدىكى ئىدىيەلەرنى چەكلەشكە ئۇرۇندى. ئوبرېن، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى سىلەرگە مۇناسىۋەتلىك ھەر قانداق ئىشنى بىلىپ تۇرغاندەك، يەنە شۇنداق ھەر قانداق ئىشنى بىلىپ تۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن مىسال كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خاككېرلىرى ئامېرىكىنىڭ ستراخوانىيە شىركەتلىرى تور بەتلىرىگە ھۇجۇم قىلدى. 80 مىليون ئامېرىكىلىقنىڭ سالامەتلىك ئۇچۇرىنى قولغا چۈشۈردى. ھەم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ كادىرلار باشقۇرۇش بۆلۈمىنىڭ تور بېتىگە ھۇجۇم قىلدى. 20 مىليون نەپەر ئامېرىكا ھۆكۈمەت مۇلازىملىرىنىڭ، يەنى ھۆكۈمەت خادىملىرىنىڭ ئۇچۇرىنى قولغا چۈشۈردى. ئوبرېن، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن پىرېزىدېنت ترامپ رەھبەرلىكىدىكى ھۆكۈمەتتىن كەسكىن ھەرىكەت قوللىنىپ، جۇڭگو ساقچى مەخپىي ئورگانلىرى بىلەن زىچ مۇناسىۋىتى بولغان جۇڭگو شىركەتلىرىنىڭ ئامېرىكا گراژدانلىرىنىڭ شەخسىي ئۇچۇرلىرىنى ئوغرىلىشى ۋە قولغا چۈشۈرۈشىنى چەكلىدى. ئوخشاشلا ئۇيغۇرلارنى باستۇرۇشقا ياردەم قىلغان جۇڭگو ھۆكۈمەت ئەمەلدارلىرى، شىركەت گەۋدىلىرىنى ئېمبارگو قىلىش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئوبرېن مۇنداق كۆرسەتتى: مەندىن باشقا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئەدلىيە مىنىستىرى بار، فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋراي قاتارلىق ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى كەلگۈسى بىر نەچچە ھەپتە ئىچىدە جۇڭگو تەھدىتى توغرىسىدا نۇتۇق سۆزلەيدۇ. بىز تۈنۈگۈنكى ئاڭلاتقان لېكسىيەلىرىمىز شۇلارنىڭ نۇتقىنىڭ بىر قىسمى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.